دا بانیانِ مجلس دی مساعی جمیلہ منظور فرما۔ یا اللہ، پیر صابر حسین شاہ دے درجات بلند فرماویں۔ تہاݙے سارے مرحومین دی اللہ مغفرت کرے۔ ہک فرمان نہج البلاغہ چوں علی مولا دا سݨویندا۔ توں ہی ٻول پیا کاکا گل محمد، سدھا تھی ٻہہ، سدھا تھی ٻہہ۔ یاد رکھ، اللہ تیرے والد دی مغفرت کرے۔ جیڑھا علی دے فرمان اچ شک کرے، سمجھو اوندے نطفے اچ شک ہے۔ ٹھیک ہے۔ اے ڳالھ ہی نہ کریں کاکا، میں بوتل دا کے نہ ذرا توجہ کرائے۔ تے فرمان ہی نہج البلاغہ چوں پیا پڑھدا، نہج البلاغہ چوں۔ علی مولا فرمیندن، ترائے آوازاں میں علی کوں پسند ہن۔ او چانڈیا، اللہ تیرے بھرا دی حیاتی کرے، تیری حیاتی کرے۔ جیڑھا آوازاں علی کوں پسند ہن، مومنین کوں آسن یا کوئی نہ؟ آسن نا۔ فرمیندن، پہلی آواز ہے مرغانِ سحر دی۔ جݙاں صبح کوں مرغ اذان ݙیندن تے میرے محب نماز دی تیاری کریندن۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ او میں پراݨا مداح خوان ہاں، تہاݙی جدہ دا۔ اوئے، ایں دنیا تے کوئی انصاف نہیں گھن آ سڳدا۔ ایں دنیا تے انصاف ہوں ویلے آسی جݙاں عسکری دا لال کرسی عدالت تے ٻاہسی۔ ٻاہر آوے تئی گل ماتا، ٻاہر آوے۔ آکھو 12واں آوے، سارے آکھو، آکھو، اوئے سارے توں ہی آکھ چا 12واں آوے۔ توں ذاکرو، تساں ہی آکھو چا 12واں ہی آوے تے اساں انسان بݨے ٻیٹھے ہوں۔ اے نہ ہووے جو 12واں آکھے میں آ ڳیا تے میں آکھاں تھوڑا جیہا میں شراب، نندر آ ڳئی ہے، ویکھ، او میں خوش ڳالھیں کریندا رہنا۔ ݙوجھی آواز، فرمیندن قاری قرآن دی آواز۔ اللہ تیرے والد دی مغفرت کرے۔ میں دربار عالیہ اچ پیا پڑھدا، خانہ نجف تک میرا چیلنج ہے۔ اوئے، ہر قاری قرآن دی آواز علی کوں پسند نہیں، اوندی آواز علی کوں پسند ہے جیندے دل دے وچ ولائے علی ہے۔ صدقے، صدقے، صدقے۔ چلو۔ جاندے۔ او شہزادہ، آکھو تاں ہک تھوڑا جیہا ٻیا فرمان ہی نہج البلاغہ سݨاوݨ۔ فرمیندن، ترائے قسم دے میرے محب ابلیس دی ڄال اچ نہیں آ سڳدے۔ ابلیس دا ناں تاں سݨے وے نا۔ نعمت اللہ جزائری اخبار الحیاتی قریب عجیب واقعہ لکھے کہ ابلیس ڳیا فرعون کوں ملݨ، جیں خدائی دعویٰ کیتا۔ ابلیس نے دستک ݙتی، فرعون پچھدے، توں کون ہیں؟ ابلیس آہدے، الو دا پٹھا بڑا جھوٹا ہے، اگر توں خدا ہوویں ہا تیکوں پتہ نہ لڳے میں کون ہاں۔ اے میری اے قصیدہ نہیں، میری طرف رہ، میری طرف رہ، ریاض حسین۔ اللہ حیاتی کرے، اللہ حیاتی کرے۔ ہݨ آؤ قبلہ، آؤ قبلہ، آؤ۔ یا علی۔ او یاد رکھو، میݙا آخری مجلس ہے۔ توجہ کرو، قبلہ کوں آوݨ، آوݨ۔ توں ٻچہ میری طرف ݙیکھ، جیڑھے ذاکر ٻیٹھے ہو، تعاون کرائے، میں پراݨا مداح خوان ہاں حسین دا۔ او جیڑھا یا علی دا، یا علی مدد دا منکر ہے، او شیعہ نہیں۔ میرا فتویٰ ہے، او شیعہ نہیں۔ یا علی مدد آکھ، لیکن موقع محل تے آکھ۔ رچھ کتے لڑاویں تے آکھے، گھبرا ڳئے ہوئے، گھبرا سے میری ذاکر تے اثر پوسی۔ ہݨ ݙوہائیں سوتر کٹھے ٻیٹھن تے۔ ݙوہائیں پتریر کٹھے ٻیٹھن۔ اتھائیں فرعون آہدے، اوئے نامرادا، اوئے ابلیسا، آدم نبی دا سجدہ کیوں ناوی کیتا؟ آکھے، تیݙی وجہ کنے۔ اگر توں صلب آدم وچ نہ ہوندا تاں میں لکھاں سجدے کراں آدم نبی کوں۔ او آہدے، وت سوترا اے ݙسا، پوری اللہ دی مخلوق اچ تائیں تے میں کنے کوئی بدتر ہے؟ یعنی کون کہ جیڑھا کہیں مومن مسلمان دا مال اولاد ݙیکھ کے حسد کرے، او تائیں تے میں کنے بدتر ہے۔ سݨدے ٻیٹھے ہو؟ او جیویں میری آخری ڳالھ ہے، آخری ڳالھ ہے بلوچا، آخری ڳالھ سید، سید جیڑھے ٻیٹھے معاف کرائے۔ اوئے حسد زیادہ ہے کہیں دے کول؟ کتاب وچ نہ ہووے تاں میں ذاکری چھوڑ ݙیساں۔ کتاب دے ناں ہے مواعظ عددیہ۔ اوندے وچ الحسد للعلماء، حسد مولویاں کوں۔ نندرا کی ہو، تاں توجہ تک، ݙاڑھی منڈی رکھ، توں میں تک نہیں آ ڳیا۔ اوئے شیعو، میں سارے پاکستان وچ آہداں، اوئے تساں خیال کرائے، علماء حقاں دی ڳچی نہ لڳ ونڄائے۔ انہاں مولویاں کول حسد ہے جنہاں کوں ایں دور اچ علم نہیں ہو سڳیا کہ امیر شام کون ہے تے عمران دا چن کون ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ، اللہ جی۔ اللہ تیݙی حیاتی کرے، حسین دے صدقے وسدے رہو۔ ہک ڳالھ نماز دی کریساں۔ عالم ہے وہ، اچھا۔ اچھا، صحیح، صحیح، اللہ حیاتی کرے۔ اوئے نماز خدا دی کہیں نہیں پڑھݨی، جیویں پڑھ ڳئے بھیݨ بھرا۔ اللہ واسطے میں نماز دی ڳالھ پیا کراں، اڳوں تھی بابا، او ای تھی بھائی۔ اوئے نماز خدا دی کہیں نہیں پڑھݨی، جیویں پڑھ ڳئے بھیݨ بھرا اے۔ اوئے شبیر پڑھی وچ تیراں دے، رسیاں وچ عون دی ماء اے۔ اللہ صابر حسین دے درجات بلند فرماوے۔ 10ویں دی صبح دا ہک بند پڑھدے ہن کہ شاہ فرمایا علی اکبر ٻچڑا ذرا اورے آ پتر جوان ہے۔ رات 10ویں دی ڈھل پئی اکبر اٹھی ݙے ٻچڑا اذان ہے۔ اللہ واسطے او جیڑھا چپ کیتی ٻیٹھیں۔ اکبر جو اذان ݙتی نماز پڑھی ہے جے کائنا۔ جے اکبر دی اذان یاد ہی تاں نماز ہی پڑھݨی پوسی۔ اسوار مائی جی، اوکھی تھی تے 11 دی رات علی دے دھیے نماز پڑھی ہے، اوکھی تھی تے، اوکھی تھی تے۔ 120 سیدزادی، اوکھی تھی تے۔ میری منفرد ذاکر ہے، میں پرانا خادم ہے سید تہاݙا۔ نہیں میرا عقیدہ جو 11 دی رات علی دے دھیے کھاݨے کھادے ہوون۔ او بلوچ آ خانہ، اللہ واسطے ݙسا، جس بھیݨ دا ہک بھرا مر ونڄے، اوکوں کھاݨے یاد ہوندن؟ تے جیندے نو بھرا کٹھے پئے ہن۔ کٹھے کیویں پئے ہن؟ کالاضاحی علی المنیٰ، جیویں منیٰ تے قربانی دے دمبے کٹھے پئے ہوندن۔ ایویں 10ویں دے ݙینہہ غروب کیتے۔ پہلے پہلے علی دی وݙی دھی نے کربلا دی خاک اچ تیمم کیتے۔ تیمم وی اوں خاک اچ کیتے جیندے وچ اکبر دا خون رلیا ہویا۔ آخری مجلس ہے میریاں، کݙہیں قوم نال دھوکا نہیں کیتا۔ تہاکوں اکبر دی جوانی دا واسطہ ݙے تے پیا آہداں، اگر عزاداری منظور کراوݨی ہے تاں نماز پڑھݨی پوسی۔ اللہ سلامت رکھے۔ تہاݙا حکم نے میں مختصر کر تے۔ دنیا برباد ہو ونڄے ہا تاں بہتر ہا۔ آکھو آ برباد تھی ونڄے، آکھو چا، سارے آکھو چا۔ جو در دی ٻانہی کرسی تے، شہزادی کونین زمین تے۔ اللہ اکبر، اللہ۔ صرف ترے وین کرݨے، نہیں اتنا ہو سڳدے۔ بے شک مرزا کے تے خلافت والے جی۔ در دی ٻانہی کرسی تے، شہزادی کونین زمین تے۔ اسبار اللہ حیاتی کری۔ اے سیݨ دا مونڈھا ہلا تے آہدی اے قیدݨ۔ قیدݨ میں تہاکوں ملݨ آئی ہاں۔ بی بی نے ایویں ݙٹھے، پچھدی اے قیدݨ من ای البلاد انتن، تساں کتھوں دے وسدے ہو؟ بی بی آہدی ہے من بلد المدینہ، اساں مدینے دے وسدے ہیں۔ او جیڑھے سید ٻیٹھے توجہ کرائے، جیڑھا سائیں آکھے نا اساں مدینے دے وسدے ہیں۔ ایں کنے کرسی چھٹ ڳئی ہے، مدینے نیں منہ کر تے آہدی علی ساکنہا افضل السلام۔ قیدݨ مدینے دے وسݨ والے تے میرا سلام ہووے، درود ہووے۔ دعا منگ مدینے دے سردار وسدے رہن۔ بی بی آہدی ملکہ شام، تیݙا مدینے نال کیا واسطہ؟ میں ختم پیا کرنا سائیں۔ تیݙا مدینے نال کیا واسطہ ہے؟ آہدی قیدݨ کنت خادمۃ لسیدتی بنت امیر المومنین۔ قیدݨ میں مولا امیر المومنین دی وݙی دھی دی ٻانہی رہ ڳئی ہاں۔ او سارے آکھو ہائے حسین، سارے آکھو، سارے اڳلے پچھلے آکھو ہائے حسین۔ میں علی دی وݙی دھی دی کنیز رہ ڳئی ہاں۔ او سید، سید نا، اللہ سلامت رکھے۔ نقصان ہی سیدیں دا تھیا ہوئے۔ کوئی بلوچ پٹھان آکھے نا، اوندا نقصان نہیں۔ میں آہدا رہندا، صابر حسینی آہدا رہندا۔ اوئے تہاݙے سیدو، تہاݙا زمیناں نہ ہوون ہا، نہ ہوون ہا، تہاݙے بنگلے نہ ہوون ہا، نہ ہوون ہا، لیکن جیڑھا یارھی دی رات تہاݙا نقصان تھئے، اے نہ تھیا ہووے ہا۔ سبحان اللہ۔ اے کرسی توں لہہ کے ترے ویندے کر سڳدا ہا۔ کرسی توں لہہ کے زمین تے ٻیٹھے، بی بی آہدے، ملکۂ شام، تیکوں کرسی مبارک، ساکوں خاک مبارک۔ ساݙے نال زمین تے نہ ٻہہ، متاں تیݙے شوہر کوں پتہ لڳے، ساݙے تے ظلم ودھا ݙیوے۔ ساݙے وارث کربلا مارے ڳئے۔ سیدزادہ، جیڑھا ہی جواب ݙتے، پتہ نہیں آسمان کھڑا کیوں۔ آہدے قید نہ، ٹھیک ہے قیدی ہو، لیکن وسدے تاں مدینے دے ہو۔ شرم آندے مدینے دے وسݨ والے زمین تے ٻہن، میں کرسی تے ٻہاں۔ ہݨ دعا کرے، میں ترائے ویݨ کرݨن۔ قیدݨ توں مدینے دے وسݨ والی ہا۔ میں جیڑھا کوئی مدینے دے متعلق پچھاں، میکوں ݙسیسیں؟ بی بی آہدی، پچھ۔ میں طرف ݙیکھیں۔ آہدی، أتعرفين علي ابن أبي طالب؟ قیدݨ، جے توں مدینے دے وسݨ والی تاں میݙے مولا علی کوں ڄاݨدی ہیں یا کوئے نہ؟ بی بی آہدی، ہیندا جیویں میں ڄاݨدی ہاں، میں کوئی نہیں ڄاݨدا۔ او مل کے رو، توں ہی مل کے رو، مل کے رو، سارے مل کے رو۔ ݙوجھی ڳالھ جیڑھے سید میرے توجہ کرائے، آہدی، أتعرفين حسين ابن علي؟ قیدݨ، جے توں مدینے دے وسݨ والی تاں میݙے مولا حسین کوں ڄاݨدی ہیں یا کوئے نہ؟ بی بی آہدی، ہیندا جیویں میں ڄاݨدی ہاں، میں کوئی نہیں ڄاݨدا۔ ہݨ جیڑھے سید ٻیٹھے معاف کرائے، آخری ڳالھ کیا پچھی ہے؟ اپݨی جاہ چھوڑی ہے، آہدی، قیدݨ، میں جیڑھا کجھ پچھاں میکوں ہولے ہولے ݙسیں۔ بی بی آہدی، پچھ۔ آہدی، أتعرفين سيدتي بنت أمير المؤمنين؟ قیدݨ، جے توں مدینے دے وسݨ والی تاں میݙے مولا علی دی وݙی دھی کوں ڄاݨ۔ سارے مل کے آکھو، ہائے سائیں، آکھو، آکھو، انہیں کوں نہ، میری طرف ݙیکھو۔ جے توں مدینے دے وسݨ والی تاں میݙے مولا علی دی وݙی دھی کوں ڄاݨدی ہیں یا کوئے نہ؟ بی بی آہدی، ہیندا۔ ہولے ہولے کیوں پچھدیوں، تیݙی سئیݨ دا ناں کیا ہے؟ آہدی، قیدݨ، نہ ہووے میں تیݙے نال سخت کلامی کراں۔ قیدݨ، کیا آکھی، کجا اے منحوس مقام، کجا میݙی سئیݨ دا پاک ناں؟ بی بی آہدی، ہیندا۔ ہیندا، ذرا ان تے ݙیکھ، ہیندا کیا رکھیا؟ آواز آئی ہے، سنڄاݨ، هذا رأس الحسين، اے حسین دا سر ہے، اے اکبر دا سر ہے۔ او خانہ انہیں سراں کوں ݙیکھݨا چھوڑ ݙتے، میݙی سئیݨ دے نیڑے آ ڳئی ہے۔ آہدی، قیدݨ، میکوں اللہ واسطے ݙسا، توں کون ہیں؟ بی بی آہدی، ہیندا، جے میݙا پچھݨا چاہندیں تے ایویں کر، اپݨے ہتھاں نال میݙے مدعا تے، میں تہاݙے کولوں اللہ واسطے پچھداں۔ او سیدزادہ، اللہ واسطے ݙسو، کیا سئیݨ دے اپݨے ہتھ کوئے نہ ہن؟ ہتھ ہن، لیکن پس گردن ردھے۔ ہیندا نے منہ توں خاک ہٹائی ہے، بی بی آہدی، سنڄاݨ، أنا زينب، میکوں سنڄاݨ، میں تیݙی رل موئی سئیݨ ہاں۔ اور متاں سئیݨ ناراض تھیوے بھائی سیدزادہ۔ توں گواہی ݙیسیں۔ دربار عالیہ تے پیا پڑھدا، ایہے ڳالھیں پیا تھیندیاں ہن، یا کتے the order ہے، علی دا دھیاں میݙے دربار اچ پیش ہوون۔ اسوار جݨے پیشی درا علی دی دھی چپ کر تے زمین تے ٻہہ۔ بی بی آہدی، آ موت ویندی میں اجڑی کوں تیݙے نال نہ ٻہہ، اوئے آ موت ویندی۔ مل کے رو، توں ہی مل کے رو، مل کے رو، مل کے، آ موت ویندی میں اجڑی کوں تیݙے نال نہ ٻولݨا پوندا۔ بے شک میݙے ذاکر دے خلاف فتویٰ ݙیوے چا، جیڑھے سید ٻیٹھے ہو، توں سید دی تاں توجہ کریں۔ کھڑی ہے دربار یزید اچ حسین دی پیاری دھی۔ شام دی عورت طعنہ ݙتے، سکینہ، توں جو آہدی میں بادشاہ دی دھی ہاں، تیݙا میلا لباس کیوں ہے؟ بی بی آکھیا، علی اکبر دی ہے وہ شان۔ شادی کیتے، وہ میݙے پیو کپڑے، وہ میں صاف رکھے ہم، وہ ݙینہہ ݙاویں تئیں متاں اکبر سہرے۔ بی بی آہدے ساکوں شام غریب، آکھو ہائے حسین، سارے آکھو ہائے حسین۔